Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Elhamdülillah ve salatu ve selamu ala Resulillah. Dersa kitêba El Edebul Mufred 89. Nivîskar Îmam El Buxarî. Tercüme werger Profesor Doktor Abdülaziz Hatîb. Hadîsa 1222. An İbn Abbas radıyallahu anhu قال: جاءت فأرة فأخذت تجر الفتيلة فذهبت الجارية تزجرها فقال النبي صلى الله عليه وسلم دعيها. ابن عباس هاتیا نقل کرده خدا جی راضی به کره مام پیغمبر خدا معلومه بچوک جیبی هر وقت ده چا مالا پیغمبر خدا در کرد چا مالاوی بیجه روژه که مشک هات و فتیلا چرایه معلومه شیوه فتیلا چرایه گرد مشک و کشاند و حتی کشاند در که بر فذهبت الجاریه تزجرها. بجا جاریه خدمتچی کچک یا ماله چو دقنو مشک درخه یعنی برد پی فتیلش بستینه. فقال النبي صلى الله عليه وسلم دعيها. پیغمبر خدا گو کو بلا خواجه وکه کو بسکنه کوی چه بکه بهله کوی چه بکه. فجاءت بها فألقتها على الخمرة التي كان قاعدا عليها. مشک او فتیل بر اوت سر جلیکه که او کو او جلیک جی پیغمبر خدا جانا روی دنشتا سر بس اوت سر و جلکه. فاحترقت منها مثل موضع درهم. شوی جلکه هن مقدار درهم که امجی چند سانتیم که شوی جلکه شواتی. فقال رسول الله صلى الله عليه وسلم پیغمبر خدا هولی گفت اذا نمتم فاطفئوا سروجكم. وقت هون رازای لامپن خوا ومرینن چرا خوا فتیلن خوا ومرینن طمرینن فإن الشيطان يدل مثل هذه على مثل هذا فتحرقكم. شیطان ره شانی حیوان هولی دیکه و او جی کارن هولی دیکه عیش هولی دیکه و یه هوا بشاوتینن خوشخوا هبن هوا دید مشک فتیل را گرد معلومه فتیل دهن زیته تحت شما بی دهن زیته شما تحت چکرن وجا مشک بگرد او بر سر جلکه جلک پچکه شواتی پیغمبر خدا شانی وادا هون بینی شیطان ره شانی حیوانات هولی دیکه و اوجی شخلن کار هولی دیکه و یه هوا بشاوتین وقت هون رازای چرا خوا آگرین خوا بطامرینن. عن أبي سعيد قال حديث 1223. أبو سعيد هاتي نقل كرن خدا جراز بد بيجا استيقظ النبي ذات ليلة. پیغمبر خدا شبكة رابي حشيار بي فإذا فأرة قد أخذت الفتيلة. گونري مشكك فتيلة فتيلة چرا را گرتی فصعدت بها إلى السقف أو بري سرباني بري سربان خاني لتحرق عليهم البيت. داركو خانيه بشاوتينه يعني دقنا يعني وقت هوليش كري خانيه بشاوتيا فلعنها النبي وأحل قتلها للمحرمي. لعنت لآني لعنت تبع حيوانا بيس لعنت وحيوان آني وقد أو وقت كهون الإحرام داجبي الحجة الإحرام داجبي معلومة الإحرام دا لازم ت جياجي نه هل كرن ت حيوانات نه کشتن لبله گو هون کاری حیوانات هولی مضر و ضرردار ضرر بده هوا هون کاری بکشی. ام بيجي مثلا مارک خود به یه موو بده آنجی حیوانک ضرر بده ما وقت مشکی کوالی هون کاری بکشی ازنا کشتن و حیوان ولی دان احرام این او حیوان ضرر بده انسانا نه مثلا نکویم به ضرر ازنا مدا ام احرام داجیبی ام حجه جیبی ام بکشی و یعنی ام کاری و بکشی. حديث 1224. باب لا تترك النار في البيت حين لا تترك النار في البيت حين ينامون. وقت أهل مالك رازنا لازم آگر نهلن يعني نهلن گش آگر بطمرینن و نهلن ولی گرتیه. عن النبي صلى الله عليه وسلم. An Salim an Ebîhî, ji Salim hate neqilkirin, ew jî ji bavê xwe neqil kiriye, ew jî ji pêxemberê Xwedê, qale, pêxemberê Xwedê hûrî got, La tetruku'n nara fî buyûtîkum hîne tenamûne, wextê hûn razî, ha bivê hûn razî, agirê xwe nehêlin berdayiyê, bitamirînin, bitefînin, welî razî ne. Hedîsa 1225 An Îbnî Umer qale, qale Umeru radiyallahu anhu inne'n nara aduwwun fehzeruha. Ji Îbnî Umer hate neqilkirin, dibêje Umer hulî got, yanî Îmamê Umer, Abdullahê kurê Umer kurê Îmamê Umer e, got, bavê me Umer hulî got, agir dijminê hewe ye, fehzeruha, xwe jê vedine, Xwe jê dûr bêxin, nehêlin zererê bide hewa. Xwe ji agir vedin. Fekane Îbnu Umer yetbe'u nîrane ehlihî we yutfî'uha qeble en yebît. Vêca Îbnu Umer jî wextê bûya îvar li ser li malên eqrebayê xwe, malê zarokê xwe, jinê xwe, zarokê xwe digeran û ko agirê kê Netamirandiye yê kê netamirandiye. Yanî îqaza we tê gote agirê xwe qet'iyen nehêlin girtî û nehêlin geş, agirê xwe bitefînin, bitamirînin û we yutfî'eha qeble en yebîte hî bi xew va neçûyîn agirê we ditamirandin. Gotin agirê xwe bitamirînin. Ser vê meselê serkin ya. Hedîsa 1226ê, An Îbnî Umer, Semi'en-Nebiyye sallallahu aleyh ve selleme, ji Îbnî Umer hatiye neqilkirin dîsa, dibêje min ji Pêxemberê Xwedê hûrî seh kir, digota Pêxember, La tetruku'n-nara fî buyûtikum fe inneha aduwwun, Agirî şevê nehêlin mala xwe de, nehêlin girtî û girtiyê, fe inneha aduwwun, çunkî agir dijmin e, agir dijminê insana ye. Feyda agir jî heye lê belê zerara eger mû tedbîra xwe nestênê mû xwe ji xwe nemîne agir zerarê dide ma jî. Hedîsa 1227 An Ebî Mûsa ji Ebû Mûsa.